Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم إن شاء الله غنكملو évaluation diagnostique la lexique la page 12 صفحة 12. عندنا السؤال الأول كيقول Je range les mots de la liste suivante par ordre alphabétique. رتب هاد الكلمات هادو على حساب l'ordre alphabétique. شنو هو لوردر الفابيتيك؟ لوردر الفابيتيك هو كنبداو بالكلمات اللي كيبداو ب ا موراهم بي موراها سي، يعني كنمشيو على حسب لوردر الفابيتيك ا بي سي دي او اف جي اش اي جي كا ال ام ان او بي كيو ار اس تي يو في دبليو اكس واي زد. هذا هو لوردر الفابيتيك. الوغ غنشوفو هاد لي مو الالفابي اللي كيبداو بيها. عندنا هنايا ام في سي بي جي بي ام. غادي نبداو كلمات كيبداو اول لتر عندنا في لي زالفابي هي ا. هنا ما كاينش كلمات كيبداو ب ا، غنمشيو موراها بي. شوفوا واش كاينه بي. وي كاينه بي، ها هي باتيمون. الوغ غنبداو اول كلمه هي باتيمون. غنكتب باتيمون bâtiment. B عندنا سي. وي كاينه سي هي كومباني. كومباني هي البديهة، نكتب كومباني. A B C D E F G H I J. Jardin. كتبنا كومباني، كتبنا جاردان. جي كا ال ام. عندنا ام في ماروكان وعندنا ام في موند. عندنا ام ملي كيكون نفس اللتر الاولاني كندوزو نشوفو الحرف الثاني. عندنا هنا او وعندنا هنا ا. شكون اللي كيسبق، ا ولا او؟ طبعا كتسبق ا. اذا ماروكان عاد موراها موند. ماروكان عاد موند. بقاتنا بلاج و فيل. ام ان او بي. اذا غنكتبو بلاج بي. بلاج. عاد اخر حاجه هي فيل، غنكتبو فيل. غندوزو question numéro 2. J'écris un mot de la même famille que. عطاونا كلمات وحنا نكتبو كلمات de la même famille. عندنا jouer, fête, travail, protéger. Jouer ممكن نقولو jouer avec t à la fin, le bas. ممكن نقولو joueur لاعب، joueuse لاعبة. alors نكتبو joueur ولا joueuse. joueur. عندنا travail ممكن نقولو travail أو travailler pardon. travailler le verbe travailler avec er à la fin. ممكن نقولو travailleur العامل. إذا نكتبو le verbe travailler. fête عملو fêter. protéger protection حماية protection. 3. J'utilise le préfixe ou le suffixe qui convient pour former d'autres mots à partir de. بعدا خصنا نعرفو شنو هو préfixe شنو هو suffixe. préfixe
هو اللي كيكون عندنا كلمة بخي، هذا كيكون او ديبي ديال لو مو. بحال مثلا انا نعطيك ليغال، شنو غادي تولي لي زيت لا واحد البريفيكس إليغال، اولا بوسيبل ممكن. هنا زدت لا بريفيكس اي ال، هنا شنو غتولي لي امبوسيبل مستحيل، ولا غير ممكن. زدت لا ان اي ام، هذا هو البريفيكس. السيفيكس شنو هو السيفيكس؟ كيكون عندنا سيفيكس كنزيدوه في لا فان، بحال مثلا نقولو رونجي، مي نزيد لا سيفيكس غتولي رونجمون. باش نزيد لا مون، مثلا عندي fermé. دابا غادي ندوزو اللي ملي عطاونا عمر ما عرفنا شنو هو بريفيكس شنو هو السوفيكس. دابا غندوزو لهاد الكلمات. عندنا ادغوا هي ماهر، باش ناجوتيو بريفيكس ولا سوفيك ادغوا غتولي مالادغوا. عندنا هنا سي ايكول، ايكول ممكن نعملو ايكوليي اولا ايكوليير، متمدرس ولا متمدرسه. انا عملت maladroit écolière. عندنا هنا جاردان، ممكن كتبت جاردينيي، ممكن نعمل جارديناج. عندنا كونطون، زدت لا مال ولات مال كونطون حزين. Question 4. J'écris un antonyme convenable à chacun des mots suivants. L'antonyme هو le contraire، هو الضد ديال كل كلمة. عندنا beau، هاد لو مو هذا un nom masculin، féminin ديالو هي belle. الكونترير ديال belle هي laide avec do à la fin. إذن الكونترير ديال beau هو laide. عندنا petit صغير، féminin ديالها هي petite، contraire ديالها هي grande. alors contraire ديال petit هو grand. عندنا ها هما فين كتبتو. عندنا méchant هي شرير، contraire ديال شرير هي ظريف، هي gentil. prudent زدت له هنايا واحد البريفيكس ولات imprudent. D'abord, deuxième question 5. J'ai créé un synonyme convenable à chacun des mots suivants. Synonyme. خصني المرادف ديال هاد الكلمات اللي عندي هنايا. عندي heureux, parler, voiture, joli. عندنا heureux. Synonyme ديال heureux هي content. voiture هي سيارة. synonyme ديالها هي automobile. parler تكلم. discuter تحدث. discuter. عندنا joli synonyme ديالها هي beau جميل. ندوزو دابا production de l'écrit. Je complète le message ci-dessous avec les mots suivants. Hier, هي البارحة. tante هي ma tante. Semaine, va, bonjour.
ها le message. باش غادي نبداو le message. Bonjour. Alors on va écrire bonjour. J'espère que tu bien. J'espère que tu vas. J'espère que tu vas bien. أتمنى أن تكون بخير. Je suis arrivée à Paris vers 18h. Je suis arrivée. Alors غتكون hier. وصلت البارحة إلى باريس هي عاصمة فرنسا. Hier. Je suis chez ma titrite. Chez ma tante. Je rentrerai au Maroc dans une semaine. ندخل المغرب خلال أسبوع. Le message bonjour. J'espère que tu vas bien. Je suis arrivée à Paris hier vers 18h. Je suis chez ma tante Titrite. Je rentrerai au Maroc dans une semaine. À bientôt. Je remets le texte suivant en ordre en écrivant les numéros 1, 2, 3 et 4 dans les cases qui conviennent. عندنا phrase A. Pour pratiquer ce jeu, on enroule une corde sur le corps de la toupie et on la fouette sur un terrain lisse. Pour pratiquer ce jeu, on enroule une corde sur le corps de la toupie. La toupie هي الخضروف. الشمال كنقولوا ترومبا، في الداخل كنقولوا تريمبو. هو كتكون الشكل ديالها كتكون عندها واحد الشكل ماشي بيضاوي، ولكن كيكون في الراس ديالها كتكون معطى من الخشب، وكيكون في الراس ديالها واحد المسمار كندوروا عليها واحد الخيط وكنسيبوها واللي كيربح يعني اللي كيكون هو رابح في هاد اللعبه هو اللي ديك لا طوبي ديالو كتبقى تدور بزاف. ها هي لا طوبي الى بانت كيف ما كتشوفوا. ها هي كيف ما كتشوفوا. ها هي هذيك المسمار اللي قلت لكم انا، ها هي مصنوعه من هنايا من الخشب، وهو ديك لاكورد اللي كتكون ملويه عليها. نكملو اي اون لا فويت سور ان تيران ليس، وكنسيبوها فوق واحد لو تيران ليس. Elle était le jeu préféré de la plupart des enfants. كانت اللعبة المفضلة ديال أغلبية الأطفال. Jouer à la toupie consiste à la faire tourner sur elle-même plus longtemps que les autres joueurs. Jouer à la toupie اللعب بالخضروف consiste à faire tourner elle-même plus longtemps que les autres joueurs. كيطلب منا نخليو ديك الخضروف كيدور حول نفسه واحد المدة أكثر من اللاعبين الآخرين. La toupie est un jouet de forme conique يعني واحد المخروط fait en bois من الخشب avec un axe de rotation. l'axe de rotation هو داك المسمار اللي كيكون عندها في الراس، يعني محور الدوران ديالها باش كدور. دابا هاد التكست هذا اون ديزوردر، خلينا نرجعوه اون اوردر. اول حاجه هاد التكست كيهضر على لا توبي. فين هي لا فراز اللي كنعتبروها بحال ديفينيسيون ديال هاد اللعبه شنو هي؟ ها هي la toupie est un jouet de forme conique fait en bois avec un axe de rotation. alors غتكون هادي هي نيميرو 1. موراج شنو هو؟ بوغ براتيكي كتشرح هاد اللعبه اللي درت لكم التعريف ديالها، اللي عطاونا التعريف ديالها، دابا كتشرحها. بوغ براتيكي سو جو on enroule une corde sur le corps de la toupie et on la fouette sur un terrain lisse. هادي هي نيميرو 2. Jouer à la toupie consiste à la faire tourner sur elle-même plus longtemps que les autres joueurs. هذا كيشرح لنا قانون اللعبة. 3.
Alors, la phrase les bras, il y a 4. Il était le jeu préféré de la plupart des enfants. D'accord? 3. Pour le journal de mon école, j'écris un texte de 4 phrases dans lequel je raconte ce que j'ai fait le premier jour de la rentrée scolaire. D'abord qu'on a fait les vacances d'été, جات la rentrée scolaire. احنا غادي نكتبو في لو جورنال دو ليكول اول نهار اللي غادي نبداو فيه لا rentrée scolaire شنو كنعملو. alors غنبداو هادي la rentrée scolaire. نقولو c'est la rentrée scolaire. C'est la rentrée scolaire. Je me réveille tôt. كنستيقظ باكرا. Je me réveille. Je me réveille tôt. أستيقظ باكرا. ها la phrase الأولى. مور ما كنستيقظ شنو كنعمل؟ Je fais ma toilette et je fais ma prière. Je fais ma toilette et je fais ma prière. وأدي صلاتي. Phrase numéro 2. Je prends mon petit déjeuner. مرة ما كنصلي خصني نمشي نتناول الفطور ديالي. Je prends mon petit déjeuner. Je prends mon petit déjeuner je porte des beaux vêtements. كلبس ملابس جديدة حيت لا rentrée scolaire خصني نمشي بملابس جميلة. ممكن تكتبوا je porte des nouveaux vêtements ou des beaux vêtements لكم الاختيار. Je porte des beaux vêtements j'embrasse mes parents. كنسلم للوالدين ديالي parents et je vais à l'école. وكنمشي للمدرسة. et je vais à l'école. Cette dernière phrase ممكن تقولوا je vais à l'école avec mes amis, je vais à l'école tout seul. يعني ممكن تبدلوا les phrases. دابا غادي نقراو. C'est la rentrée scolaire. Je me réveille tôt. Je fais ma toilette et je fais ma prière. Je prends mon petit déjeuner. Je porte des beaux vêtements. J'embrasse mes parents et je vais à l'école.